ݙیکھ گھدے وے۔ کیمرہ میں ہٹا گھنساں۔ ہاں، ݙیکھ گھدے وے۔ ڄلدے پئے ولا نکھتے کݙے۔ اے میں اپݨا ریموٹ کنٹرول والا دروازہ کھولے۔ اے دروازہ ہے میرا خصوصی ریموٹ والا۔ کپڑے سارے پاڑ رکھے سی، باقی خیر۔ تے اے ہے اپݨے کولوں گاݙی اڄ ایوالون ٹویوٹا، بڑی ہی پیاری گاݙی۔ تے اے کھل ڳیا، لیکن ایندے وچ گیساں ضرور بݨے پئے ہوسن زہریلے، گرمی دی وجہ۔ تھوڑی دیر کیتے اینکوں ݙیندے ہیں وقفہ، کیونکہ اوئے ہوئے۔ سٹارٹ تھی وے، سٹارٹ تھی۔ شیشے جھکے کر۔ اوئے ہوئے ہوئے، شیشے جھکے کیتے سے، بڑی گرم تھئی پئی ہے۔ کیونکہ ایں طریقے نال اگر گاݙی دھپ تے کھڑی رہے نا، بڑی گرمی ہے ٻاہروں، تے اے گیساں بݨن ہک ٹکے، زہریلے گیساں۔ تے اے سی چلاؤں، پٹرول کائے نی، پٹرول دی او بتی ٻلدی کھڑی ہے۔ ہݨ اے سی وی چلاوݨے، چلو سر کھاوے، اساں تے چلیندے ہیں اے سی۔ ہے یا کائے نہ پٹرول، اساں کیا کروں پچھے؟ ایں گرمی دے وچ برداشت تھیندے ساݙے کولوں۔ تے اڳلا کم اے کریندے ہیں، چلیندے ہیں سیٹ بیلٹ، سیٹ بیلٹ۔ تے کیونکہ ہتھ دے اتوں آنݨے، ایں کوں اتوں کرݨے۔ اے لڳ ڳیا سیٹ بیلٹ۔ تے ہݨ ڄلݨے ساں ریورس، are لڳا، ہینڈ بریک چھڑوائی تے ڄل پیا پچھوں۔ کار دی ڈرائیونگ بڑی سوکھ ہے، باقی جیویں ہے یا کائے نا، کار دی جیڑھی ڈرائیونگ ہے او ایزی ہے، ایزی، ایزی۔ خاص کر انہیں آٹومیٹک گاݙیاں دا، کیونکہ جیڑھے مینول ہوندے انہاں دے پینڈل شینڈل مارݨے پوندے، تے جیڑھے ہن آٹومیٹک او تے ایزی ہے، انہاں the tension ہی کائے نہیں، جیویں کہ ایندی ٹینشن کائے نہیں۔ ہلکی جی خر خر دی آواز اٹھلیندی پئی ہے۔ فجر اچ تہاکوں ٻی ڳالھ ݙساواں جوانو، فجر ہی گیئر گھنݨ چھوڑ ݙتے، آٹومیٹک ہے، گیئر نہ لڳدا پیا ہے۔ میں اتھائیں گھر ڳیا ہاں سعودی دے گھر دے نال سرو، اتھائیں کھڑا ہے میں ونڄ دروازے دے اتے، ٻالیں کوں چاوݨا، سکول نیوݨا، تے گیئر چاوݨ چھوڑ ݙتے سی۔ میں اوندا فون مارے، میں کہ یار گاݙی تیری گیئر نہیں چاہندی پئی۔ اوندا تلو والا ساہ تلے کھڑ ڳیا، اتو والا اتے کھڑ ڳیا، کیونکہ ایندا گیئر ایندا کافی مہنگا آندے، آٹومیٹک ہے، ہے ایندا مہنگا گیئر۔ تے ڈی ہݨ لیندے پئے ڈرائیونگ موڈ، ٻہوں مہنگا آندے ایندا گیئر باکس۔ تے اوں میکوں آکھیا کہ کیتا کیا ہے وے نامراد؟ میں کہ میں کشا نہیں کیتا، میکوں کوئی پتہ کوئی نہیں، آ ایندا سئیں بݨے گیئر نہیں چاہندا پیا۔ او شودا اتوں کنے کوپ چاہ دا ہتھ وچ پئی ودا ہا۔ تے آئے آکھیسی یار کیا کیتے ای ݙسا؟ میں کہ میں کشے نہیں کیتا وے اللہ دا بندہ، میں آیا اتھوں کنے کھڑا ہے میں، کھڑا ہے جو میں ولا سٹارٹ کیتے میں۔ او کیونکہ گاݙی والا ہے، اونکوں ونڄݨا ہی بلڈنگ دے وچ اندروں، میں دروازہ ذرا اوندا رستہ بند کر کے کھڑا ہاں نا۔ اوں آکھے کیا کیتی؟ میں کہ میں کشے نہیں کیتا۔ آکھے سی کجھ تے کیتے۔ میں کہ میں گاݙی آئی، اونکوں رستہ ݙیوݨ کیتے سٹارٹ کیتے، ریورس گیئر لائے میں، نہ ریورس گیئر چاہندا پئے، نہ اڳوں والا گیئر، فرنٹ گیئر چاہندا پئے، لہذا اے توں ڄاݨ۔ اچھا ہے کہ او ٻیا اوندی گاݙی کھڑی ہے مزدا، جیڑھا کہ پہلے میں ویڈیو وچ تہاکوں ݙکھلائے ݙو چار دفعہ۔ میکوں آکھسی او مزدا چھک ونڄ ٻالیں کوں سکول سٹ آ۔ میں او مزدا چھکے تے ونڄ کے ٻالیں کوں سکول سٹ آیا۔ میں ولا جو ول آیا گھر، میں یقین منو، میں ٻالیں کوں سکول سٹ کے، کیونکہ ولا اتھائیں آوݨا یوں ہی دے کولو۔ ولا جو میں ول آیا، میں ݙٹھے جوان دا پتر گیئر کوں سیٹ کر کے اوکے کیتی کھڑے، اینکوں کھولے سی تلو، ایندے سارے موترے سیٹ کیتن سی، سیٹ کر کے اوکے کر کے تے میکوں ولا چھک ݙتے سی، آکھے سی گھن ونڄ ہݨ۔ لیکن چند احتیاط ہن، او ݙسائن سی، آکھے سی ایں ایں نہ کیتا کر، گیئر دی گاڑی جلے بند کھڑی ہووے بریک نہ ماری کر، کیونکہ توں بریک the ایہو گھٹیندے نا، گاڑی بند جیڑھے ویلے ہووے، ایہو سمجھ لاک ہوندے ہر چیز دی۔ تے گیئر گاڑی the break بالکل نہ ماریا کر، ایہو چا سمجھ ایندا بریک جیڑھا ہے نا، اے ایہو گیئر نال کنیکشن ہے ایندا۔ واقعی وی اوندی ڳالھ ٹھیک ہے، گاڑی سٹارٹ کروں، ہلکا جیہاں بریک مار کے سٹارٹ کرݨا پوندے۔ تے ایویں چا سمجھو کلچ دا کم وی ایندا گیئر کریندے، ایہو بریک کریندے۔ تے بریک ہی ہے ݙوجھا بغیر ایکسیلیٹر دے، ٻیا تے ہے ہی کشے کائنا تلو پیر دے۔ ہک بریک ہے، ہک ریس ہے بس، ٻیا ہینڈ بریک ہے۔ تے اے ہݨ میں اشارے تے آیا کھڑا، اشارے تے پڄا پیا، میں حال ݙیندا پیا، میں تہاکوں ولا جو ول آیا جوان اینکوں کھول کے سیٹ کیتی کھڑا، بلکہ ݙسیندا پیا ایں کر ایں تیں، اے کجھ احتیاط ہن جیڑھے کہ ݙسائن سی، یعنی کہ بریک جیلے بند گاڑی کھڑی ہووے بریک نہ ماریا کر، بریک توں مریندیں ایں وجہ۔ ٻہہ کے بال آ ڳئے تئیں سارے نکڑے ٻئے آندے پئن، ساݙے تقریباً دیر ہوسی۔ نکڑیں کوں ݙیہدے پیو۔ ایں نسان پٹرول کوں ݙیہدے پیو، اینکوں چھکی ودے وے تقریباً 100 سال دا ٻڈھا۔ 100 سال کنوں وی زیادہ عمر دا ٻڈھا چھکی ودے۔ تے ویندا پئے، جے اوسی پکڑ اچ تاں میں ݙکھلیندا ݙکھائے۔ اے ویندا پئے وے، ݙیکھسی اور تے ݙکھائے۔ 100 سال دا ٻڈھڑا نسان پٹرول چھکی ودے۔ اے پاکستان نہیں، اے بے وی سعودی عرب، سعودی عرب۔ اتھاں انہاں دا کوئی ویلیو کائے نہیں۔ نسان پٹرول گاݙی، 100 سال ٻڈھے دی عمر تقریباً ہے۔